آ ڳئے؟ پاݨی ݙیواں؟ کیا تھی ڳئے؟ کوئی کامیڈی کریندے پئے وے؟ ہر ٹائم کامیڈی ہوندی ہے، اڄ کوئی کامیڈی کائنی، کوئی مذاق کائنی۔ کیا تھی ڳئے ول؟ چڈھا۔ چڈھے کوں کجھ تھی ڳئے؟ چڈھا چھوڑ کے چلا ڳئے۔ ہائے ہائے، کل تاں بالکل ٹھیک ہئی، اڄ کیا تھی ڳئے؟ دفتر چ لنچ ٹائم تھئے، میں لنچ واسطے گھرے آوݨ ہی لڳا، میکوں چڈھا آکھیندے، سچدیوا صاحب، میری سکوٹی خراب ہے، میں تہاݙے نال چلداں۔ میں آکھیا، ٹھیک ہے، رستے چ تاں ہیندا گھر پوندے، ہیکوں چھوڑ ݙیساں۔ اساں دفتر دے تھلے آئے ہاں، میں سکوٹی چاتی ہے، سٹارٹ کیتی ہے، میکوں اکھیندے، سچدیوا صاحب، تساں پچھے ٻیٹھو، سکوٹی میں چلیساں۔ ول؟ دل تاں میرا ہوں ویلے ہی کنب ڳیا ہئی، اوکوں ڈھنگ نال چلاوݨی آندی کینی۔ ول کوئی ایکسیڈنٹ تاں کینی تھیا؟ تساں تاں ٹھیک ہیوے نا؟ نہ، ایکسیڈنٹ کینی تھیا۔ ول؟ ول اساں نکلے ہاں، رستے چ تھوڑی دور ہک گول گپے والا کھڑا ہوندے۔ میکوں اکھیندے، سچدیوا صاحب، ہیندے گول گپے ٻہوں سواد ہوندن، آپاں ہیندے گول گپے کھا کے چلدے ہاں۔ میں آکھیا، نہیں، میں تاں گھرے ونڄ کے روٹی کھاساں، توں کھاوݨے نی تاں کھا گھن۔ ول گول گپے چ کجھ ہئی؟ نہ، گول گپے تاں چڈھے نے وی کینی کھادے۔ کیوں؟ چڈھے نے گول گپے والے کولوں ریٹ پچھیا، گول گپے والا اکھیندا، 10 روپے دے تن ہن۔ چڈھا اکھیندا، نہ، میں تاں 10 روپے دے چار کھاساں تے بعد چ پاپڑی وی کھاساں۔ ول؟ ول کیا؟ ہیں ڳل تے دوواں دی بحث چھڑ ڳئی تے بحث لڑائی تک پہنچ ڳئی۔ ول گول گپے والے نے ماریا ہوسی؟ او نہیں، دوویں لڑدے پئے ہن۔ میں سکوٹی سٹارٹ کیتی ہے تے چڈھے کوں آکھے، چڈھا صاحب، چلو، دیر ہوندی پئی ہے۔ اساں سکوٹی تے ٻہہ کے تھوڑی دور ہی ڳئے ہاں، چڈھے دی گھر والی the phone آ ڳئے۔ ول؟ ول کیا؟ چڈھے کوں اکھیندی ہے، جلدی گھر آؤ، مارکیٹ ونڄݨے۔ اساں اتھوں چلے ہاں، راستے چ چڈھے دا گھر آئے تے میں چڈھے کوں آکھے، اتر۔ ول؟ میکوں اکھیندے، تیکوں پتہ تاں ہے میں تیری بھرڄائی نال مارکیٹ ونڄݨے، میکوں تیری سکوٹی چاہیدی ہے۔ ول؟ ول کیا؟ میری سکوٹی تے میکوں گھر چھوڑ کے چلا ڳئے۔ مطلب، تہاکوں گھر چھوڑ کے چلا ڳئے؟ ہاں، چڈھا چھوڑ کے چلا ڳئے۔ ول ایندے چ رووݨ والی کیا ڳل ہے؟ رووݨ والی ڳل تاں ہے، سویرے ہی 200 روپے دا تیل پوایا ہئی، اوترا سارا ختم کر کے آسی۔